تختی نمبر 10 اخفاء تنوین و نون ساکن کا قاعدہ حروف اخفاء 15 ہیں تا سا جیم دال ذال زا سین شین صاد ضاد طا ظا فا قاف کاف تنوین یا نون ساکن کے بعد حروف اخفاء آویں تو نون کی آواز کو ناک میں چھپا کر پڑھنا چاہیے نو کے زبان تالو سے ہٹا کر جیسے اردو میں پنکھا کے نون کو پڑھتے ہیں اخفاء کی مقدار ایک الف ہے انت منذر حمزہ نون زبر ان تا زبر تا انت میم نون پیش من انت من دال دیر دی انت منذی را پیش رو انت منذی رو کراما کاتبین کاف زیر کی را الف زبر را کرا میم دو زبر من کراما کاف الف زبر کا کراما کا تا زیر تی کراما کا تی با یا زیر بی کراما کا تی بی نون زبر نا کراما کاتبین کنت ترابا کاف نون پیش کن تا پیش تو کنت تا پیش تو کنت تو را کھڑا زبر را کنت تو را با دو زبر بن کنت ترابا یتیما فآوا یا زبر یا تا یا زیر تی یتی میم دو زبر من یتیما فا زبر فا یتیما فا حمزہ کھڑا زبر آ یتیما فا آ واو کھڑا زبر وا یتیما فآوا من دخله میم نون زبر من دال زبر دا من دا خا زبر خا من دا خا لام زبر لا من دخل ها الٹا پیش ہو من دخله رسول کریم را زبر را سین واو پیش سو رسول لام دو زیر لین رسول کاف زبر کا رسول کا را یا زیر ری رسول کری میم دو زیر من رسول کریم نارا ذاتا نون الف زبر نا را دو زبر رن نارا ذال الف زبر ذا نارا ذا تا زبر تا نارا ذات کتاب فیہ کاف زیر کی تا کھڑا زبر تا کتا با دو پیش بن کتاب فا یا زیر فی کتاب فی ہا زیر ہی کتاب فیہ یوم ینفخ
یا واو زبر یو میم زبر ما یوم یا نون پیش یون یوم یون فا زبر فا یوم یون فا خو پیش خو یوم یون فا خو من طغا میم نون زبر من طا زبر طا من طا غین کڑا زبر غا من طغا فتح قریب فاتا زبر فتح دو پیش حن فتح قاف زبر قا فتح قا رایا زری فتح قری بادو پیش بن فتح قریب من ثقولت میم نون زبر من سا زبر سا من سا قاف پیش قو من ثقو لام تا زبر لت من ثقولت انزلنا حمزہ نون زبر ان زالام زبر زل انزل نون الف زبرنا انزلنا شيء قدير شين يا زبر شيء حمزہ دو زیر ان شيء قاف زبر قا شيء ق دال يا زیر دي شيء قدير رادو پیشر شيء قدير تنوین و نون ساکن کے چار قاعدے ہیں نمبر ایک اظہار نمبر دو اخفاء نمبر تین اقلاب نمبر چار ادغام باقی دو قاعدوں کا بیان تختی نمبر 23 اور تختی نمبر 24 میں ہے